بنگیجا چہ ازل گال ہست ات۔ گال گوں ہدایا گون ات و گال ہدائے جند ات۔ چہ ازلا گال گوں ہدایا ات۔ سجہیں چیز چہ گالا جوڑ بوتاں و چہ اے جوڑ بوتگیناں بے گالا ہچ چیزے جوڑ نبوت۔ ہستی و زند چہ ہماییا پیدا بوت و زند مردمانی نور و رژن ات۔ رژن تہاروکیا درپشیت و تہاروکیا رژن ہچبر زانت نکرتگ و پروش نداتگ۔ یحییٰ نامیں مردے پیدا بوت کہ ہدائے رہ داتگین ات۔ آ آتک کہ شاہد ببیت و پہ ہما رژنا گواہی بدنت، تانکہ سجہیں مردم چہ آییئے گواہیا ایمان بیاراں۔ آ وت ہما رژن نہ ات، بلہ آتک تاں پہ رژنا گواہی بدنت۔ ہما راستیں رژن کہ پہ سجہیں مردماں رژناییا کاریت، نوں مان جہانا آیگی ات۔ آ مان جہانا ات و ہدایا جہان چہ ہماییا جوڑینتگ ات۔ بلہ جہانا آ پجاہ نیاورت۔ آ وتی مہلوکئے نیاما آتک و مہلوکا نمنت۔ بلہ ہما مردماں کہ باور کرت و منت، آییا اے حق و اہتیار داتنت کہ ہدائے چک بباں، بزاں ہما کہ آییئے نامئے سرا ایمانش آورت۔ آ نہ چہ ہونا پیدا بوتاں و نہ چہ جسمانی واہگاں و نہ چہ انسانی لوٹاں، چہ ہدایا پیدا بوتاں۔ گال انسان بوت و مئے نیاما جاگہی کرت۔ ما آییئے شان و شوکت دیست، شان و شوکتی کہ پتئے یکیں چکئیگیں، ہما چک کہ چہ رحمت و راستیا پریں۔ یحییٰ پہ آییا گواہیا دنت، گوانکا جنت و گوشیت، اش انت ہما کس کہ آییئے بارئوا من گوشتگ، چہ من و رند کیت، بلہ چہ من مستر و دیماتریں، چیا کہ چہ من پیسرا بوتہ۔ ما سجہیناں چہ آییئے پرمہریں رحمتئے سوگاتا مدام برکت گپتہ۔ اے راست انت کہ تورات چہ موسایا مارا بکشگ بوتہ، بلہ رحمت و راستی چہ عیسیٰ مسیحا پہ ما آتک و سر بوت۔ کسا ہچبر ہدا ندیستگ، بلہ ہما یکدانگیں چک کہ وت ہدا انت و پتئے امبازا انت، ہماییا ہدا پجارینتگ۔